ڪندو اهو ڇا ڪندو؟ آئون چوان ٿو ته تاريخ ۾ صبح جو يزيد جي نالي سان نه سڃاتا وڃو. يزيد اهو ئي آهي جنهن امامن کي هڪڙي پياس مان ڪڍيو، هڪڙي اڃ مان پاس ڪرايو. اڄ سنڌ اونئين گذري پئي، سنڌ ۾ ڪربلا برپا آهي. Water water everywhere not a single drop to drink انگريز هڪڙي شاعر چيو. توهان جا درياهه ڀريا پيا آهن، توهان جا ڊيم ڀريا پيا آهن، سنڌ ۾ پاڻي جو ڦڙو ڪونهي. آئون هيء سوير ويٺو هوس، مون سوشل ميڊيا تي هينئر اڄ هڪڙي سنڌ جي هڪڙي گمنام شاعر پنهنجي شاعري شيئر ڪئي آهي. آئون جسٽ اها رڳو پڙهان ٿو، توهان ان مان اندازو لڳايو ته ماڻهن جا سينٽيمينٽس ۽ ماڻهن جون فيلنگس ڇا آهن، جيڪو هاڻي مون هتي سوشل ميڊيا تي ڏٺو آهي. پاڻي ڪونهي، پاڻي ڪونهي، پٽ سڪي ويا. ڪڙيا، ڪيٽيون، ڪٽ سڪي ويا. دلا، گهڙا، مٽ سڪي ويا. ڍنڍون، ڍورا، ڍٽ سڪي ويا. سنڌ سڪي وئي ساري ڙي، باهه اٿي نه ڪنهن ٻاري ڙي. هي اسان کي پيا ماڻهو چون. لاڻا ليون لاهه سڪي ويا. واٽر، ويريون، واهه سڪي ويا. سنڌين جا ڄڻ ساهه سڪي ويا. قيامت ٿي وئي ڪاري ڙي، سنڌ سڪي وئي ساري ڙي. هي سينٽيمينٽ آهن ماڻهن جا، هي ماڻهن جون فيلنگس آهن. ۽ سپريم ڪورٽ مون کي ياد آهي جڏهن افتخار صاحب چيف جسٽس هيو ته فيصل آباد جي پاسي کان سندس ڪي گرائين هيا ان جي ڳوٺ ۾ جيڪو واٽر ڪورس پاڻي کڻي ويندو هو اهو واٽر ڪورس ڪو 3 ڏينهن پاڻي کڻي نه پڳو ان تي سپريم ڪورٽ جي چيف جسٽس سوئو موٽو ورتو ته هڪڙي واٽر ڪورس ۾ پاڻي ڪونه ٿو وڃي. هي جيڪو پوري درياهه ۾ پاڻي ڪونهي، درياهه جيڪو آهي ان ۾ ريت پئي اڏامي. حيدرآباد ۽ ڪوٽڙي کان گذري اسين منظر ڏسون ٿا ته اها واري اڏامي اسان جي اکين ۾ پئي ٿي. اوڏي مهل ضمير اسان کي جهنجهوڙي ٿو ته هي ڌرتي جيڪو درياهه بادشاهه هو، جنهن درياهه جي ڪنارن تي ويد لکيا، جنهن درياهه جي ڪنارن تي سوم رس پي دراوڙن ننگا ناچ ڪيا، جنهن درياهه تهذيبون ڏنيون، اڄ ان درياهه ۾ واري پئي آهي ۽ واري پئي اڏامي ان درياهه ۾. پهلي دريا بهتا ٿا اور اب اڪ صحرا بهتا هي. پهلي دريا بهتا ٿا اور اب اڪ صحرا بهتا هي. يا رب ميري ديس ۾ تو ني ڪيسي رواني رک the هي. جتي پاڻي وهندو هو اتي واري پئي وهي. هي الميو اهي. اسين چئون ٿا اکيون کوليو. اسان ضرور انهي واري ۾ دفن ٿينداسين. اها واري اسان جي مٿان اسان جي قبر ٺهندي. پر اسين چئون ٿا ائين نه ٿئي جو اها واري اڏامي توهان جي اکين ۾ پوي، صبح جو اها ئي واري توهان کي انڌو ڪري ڇڏي، صبح جو توهان جون اکيون کلي نه سگهن. مهرباني. جي خيرالنساء مغل صاحبه.